سلام، عرض ادب دارم خدمت یکایک شما دوستای گرامی. امید که جور و صحتمند باشید، در هر جایی که هستید مثل امزی سبزه ها شاد و خرم باشین. دوستا، شما خبر دارین دیگه که مو ده کجا آمده. شاید امی تا حالا بلده شما امی طبیعت خوب شی، مثلا امی چمنزار خوب شی آشنا باشه بلده شیم. از این پیش هم گوش کده شین یا در ویدیو یا مثلا امین خود گنج هم داشین. ما فعلا در کنار فامیل مامای مزیا قرار دارم که فامیلی که مثلا امروز بیری و ویدیوهایش را سیل کدید. بسیار یک فامیل موفق، بسیار یک فامیلی که مابین خیلی نیت داره، دیانت داره. واقعا ما افتخار نم که مثلا خانه مامای می قدر با هم صمیمی، بیرگونچی، بچه هایشی جای افتخاره. خب دوستا، فامیل مامای ما زیاد دیگه. مو امروز د نیای ازیا آمده، اگر یا نمیماد که مو ای دم نمیمادی د مالستو دیگه. تشکر نیم از نقچیگون خو، از مامای خزیا که تصمیم گرفت، کاروبار خانه رو اشت، مو هم د نیای شما دید، اینجی لذت بردی و لذت مبری دیگه. بعد از فامیل مامای مزیا بعد از 20 سال بیخین چی یک جای شده. هر کدام شی جداگانه در مثلا پاکستان، ایران، استرالیا، امریکا، در دیار غربت بوده دیگه. اینال یک جای شده به بهانه توی بیخین چی امده کناری نقچی مزیا دیگه. نقچی ما اینال بلده شیم سلام مونه و بلده شیم موگه که چی احساس داره. نقچی، چطور هستی؟ شکر. خوبی، جوری؟ تشکر که امروز آمدید، مو قندقه شما آمدید. بسیار خوب، خوش تیر شد به خدا. چطور امزی چمنزارش خوش تمده نمده؟ خوش مامده، بسیار خوش مامده. حالی خو امی تمامی دوستا و برادرا و قوما کلگی حالی مور مینگرده. آره، اوش. خود قوما دا دوستا، برادرا، هر کسی که مور مینگرده و دیگه سلام تقدیم نم از راه دور ده همه‌یش. تشکر. آره دیگه. آره، شکر دیگه. خوب خوش تیر شد به خدا، امروز خوب تیر شد. اما دیگه و تولی خورزدک ده بیچاره. گفت مو سیل نی. آبی همام تول خورزدک ده، مام تول خورزدک دم خانه مانه را. هم ده دیگه، مالستو ما ایتنم دادم، مالستو هم دادم راستی یک دفعه امو خانه دوستا فاتی هم دادی دیگه، ایتر نم دادم، اون سومی که تیزی. خو، خو، خو. دیگه نم دادم. ایتو نم ده که مثلا روز بایی بیشی، قد فامیل بایی، ای اولین باره که مثلا تو هم ده بلده چکر دیگه. آره، آره. آره، خو. خو دیگه نقچیم این بلده شیم گفت دیگه که بسیار خوشحاله، همراه فامیل، همراه بچه ها، همراه عروسا، همراه نواسه ها امده اینجی. این زیاد خوشحالی نقچی، ها؟ دخترون چیت نگفتی؟ دخترون، راستم موگی. خب، آره، از همه مهمتر دو دانه دختر شم امده دیگه که خاله جانیم بعد از 20 سال امده و دیگه ثنا خامه که هم دختر نقچیم موشه. بعد از چند سال امده؟ 15، 16 سال امده دیگه. خاله، چطور مخص دیر طاقت می‌تنی؟ کار کنی دیگه. نه، ما خودم هم دوم از او پیش. خب. آره، مقصد خواریم. سلیم مخص دیر نشته، اوه سارا دیر شده. آره دیگه، خالیم دیر شده کم ده. سارا دیر شده. آره، خب، زندگی همیه دیگه، آدم که هر روز هم ده رفته می‌تونه، او مثلا ده ایران باشه یا ده امریکا باشه یا ده هر جایی که باشه، هر روز هم ده رفته نمیشه. خاله تو چطوری؟ چطور تیر میشه بلده تو؟ الله شکر، فضل خدا را ما خوبیم، خوش تیر میشه. همی مام سلام خورا تقدیم هر یکی از دوستا منم. امید نم که جور صحتمند باشه. خوش تیر شد، واقعا امروز خیلی خوب تیر شد. دیگ را ده کجا کی، دیگ را؟ دیگ را پخته کدم دیگه، اینالی بخیر اینجا چکر میگردی، باز موری نوش جان نی دیگه. جای دوستا خالی. جای دوستا واقعا خالی دیگه. خالیم خیلی یک آشپز ماهر و توانایه که اینیم بیگاه دیگه خیر که جگه قرمه مو ناخنای نخری دیگه. شما اگر خانه‌ش نزدیک هم اینجا اگر روش منید که باید. آره. خاله تو چطوری؟ خوش تیر شد نشد امروز؟ خوبیم خورزده، خیلی خوش تیر شد به خدا. بعد از چندین سالا امروز هم در مالستان هم دیم، خیلی خوش گذشت. خدا شما. تشکر خاله جان. خوب شد د نیای شما مو آمادی، نه؟ آره، خیلی خوب. دیگه ایران خوب جایه یا جاغوری خوب جایه؟ جاغوری خوبه، خورزده که وطن شی. راست. ما از مجبوری ایران خوش داریم. آره، امی هم جایات را ندارن. چرا، ایران هم داره. هر کس وطن خود چره، هر کس وطن خود. قدر ملک خود آدم نموشه. ملک خود وطن. چند نفر بیشتر دوست داره. آره. خب حاجی مامای، تو چطوری؟ در نظر من امروز خیلی خوشحال معلوم میشی. آره خورزه، امروز روز بسیار خوبی بود، کلگم همراه فامیل از شما با هم آمدیم. من به نوبه خو سلامای گرم خوره خدمت بیننده های جاغوری نیوز تقدیم مونم. امید که همه شی جور و سلامت باشه. مو امروز قد ظاهر آمدی، قد خورزم انیسه آمدی، آمدیم در مالستان. بسیار یک جای خوبیه. بعد از سالها اولین بار البته ما در مالستان آمدیم. بسیار خوش گذشت، یک جای خوب است. آدم زادگاه آدم است، وطن هر چه است. من خود من در ملک مسافر هستم، ولی افغانستان که مایم احساس خیلی راحتی مونم، چون هر چه است وطن آدم است. آره، دقیقاً. گرچه امسال خشکاویه، ولی بازم خوش تیر میشه. در کنار فامیل، دوستا خیلی خوش میگذره. خدا رو شکر دیگه که جورین در کنار فامیل، هر روز خوش تیر میشه بلده مامای مزیا، بلده نقچی مزیا دیگه. شما هم در هر جایی که هستین خوش باشین، موفق باشین، همیشه شاد باشین. سلامت باشید خورزه، شما هم همچنان موفق باشید و همیشه خوش و خرم باشید. تشکر، زنده باشین. خب دوستا، دیگه امیدواریم که شما هم یک روزی اینجی بایین در چمنی سرسبزی مالستان، منطقه میرآدینه، باز از یاد شیم نره. دیگه کسایی که امزینجی مسافرین دیگه، واقعا خوشا به حال شیم، بسیار یک جای خوب و دیدنیه دیگه و ما بسیار خوشحالیم. مامای مزیا، نقچی مزیا که خیلی خوشحاله که بعد از 20 سال بدون از اینکه مثلا اینیالی تمام شی جمع شده، هیچ کدام شی مسافر نیستن، چی از طبقه اوناس چی طبقه ذکور شی، کلگی شی جمع شده امده. بسیار خوش تیر میشه بلده شی. امیدواریم که شما هم در هر جایی که هستین و بلده فامیل خو، بلده دوستا و اقاربای خو دیق شدین، انشاءالله که مثل فامیل خونی مامایم یک زمان جمع شنید، بخین چیم لذت ببرین، این طرف چکر برین، او طرف چکر برین دیگه. خوب، گفتنی های از ما همی بود. در هر جایی که هستین شاد و موفق باشین. لایک و سبسکرایب هم از یاد شیم نره دیگه. خداوند یار و نگهدار شیم. شاد باشین.